السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ 14 اگست مبارک ہووے میرے طرفوں ساراں کوں۔ تے لیکن ڳالھ ہے، اساں کریندے پئے 14 اگست۔ اچھا، باقی تیری کمی آئی آ۔ 14 اگست ہے کاکا، اڄ کیا تو یعنی کہ نا، اے میرے جوان اتھے کر سپرے ویٹ ݙتی ہے، اے سپرے وٹیج ڳئی ہے، یعنی کہ اڄ ساݙا نقصان تھی ڳیا۔ یعنی کہ نقصان کتنا تھی ڳیا ہے؟ نقصان تھی ڳیا ساݙا 6 توں 7 ہزار روپے دا۔ اوکوں میں منع کیتا، میں کہ اڄ سپرے نسے کریندے مکی تے، اڄ ہے 14 اگست، ایں چیز کوں راہوݨ ݙے۔ اڄ 14 اگست منینے، او آکھے نہ مکی تے سپرے کروں، ٹائم ڈھیر تھی ڳیا، تے گند آلی سپرے کریسوں، گند ختم تھیسی، مکی صاف تھیسی۔ تے کوئی ڳالھ، میں آکھیا یار کوئی مسئلہ کائنی، لیکن اے مکی دے وچ یکا گند تھیا پئے۔ سویل دے لڳے سپرے کرݨ، جوان اوݙے ناشتہ کر تے آیا کھڑا ہے۔ ویندا پیا میں اݙاہیں، ٹینکی چائی ودے جوان سپرے کریندا کھڑا ہے۔ لیکن غصے کولوں یعنی کہ اوندے کولوں اوکوں منع جو کیتے بہ کہ نہیں کرینے۔ پاݨی بھرݨ پئے تے سپرے تلے وٹیج ڳئی۔ آہدے سپرے کریسوں ٻئی وی چا گھنسوں، مسئلہ کائنی۔ میں آکھیا یار تیکوں منع کیتا ہے، اڄ 14 اگست ہے، سکون نہ، او آکھے سپرے کرݨی ہے۔ میں کہ لوگ 14 اگست منیندے پئن، آپ سپرے اچ لڳ، او آکھے نہ سپرے لازماً کرݨی ہے۔ میں کہ حاضر سائیں، سپرے کرینے۔ بس ہیں چیز کوں ݙیکھ تے چلو میں کہ نہیں ٹرݨ پھرݨ ݙینے تے کوئی ڳالھ نہیں، او سپرے وی کر لینے۔ سوہݨا، تیکوں آکھے اڄ سپرے نہ کروں، 14 اگست تے ٹر پھر گھنو۔ تے لیکن دنیا 14 اگست منیندی پئی ہے، ٹردی پھردی پئی ہے، آپاں یعنی کہ نا مکی دے وچ کھڑے ہیں۔ جٹاں دی کیا 14 اگست ہے، ایویں؟ ساری 14 اگست ہی مکی تے، ایویں؟ اچھا، اللہ خیر کریسی یار، کوئی ڳالھ نہیں۔ اچھا، میں ٻیا ݙساں نا۔ جی۔ آیا وے یا ڳیا وے؟ ہاں، اے ڳالھ۔ نہ، ہے۔ یعنی کہ او جیڑھا پاسا ہئی نا، او تھیا پیا ہئی، او پرلا سرا بچا پیا ہئی۔ میں ٹینکی رکھ تے ڳیا ہمی۔ یعنی کہ سرا بچا پیا ہئی۔ سرا بچا پیا ہئی، میں کہ چل او ڳیا ناشتہ کرݨ، میں ہی ناشتہ کیتی آواں۔ تے اوندے توں بعد بھئی آس۔ نالے تھیاں پئین جیڑھے نال ٹینکی پئی ہے۔ ہیں؟ نالے تھیاں پئین۔ ہاں، او تھیاں پئین، لیکن اڳوں سرا رہندا پیا ہئی۔ چلو ول۔ ہیں؟ او ول۔ ول آؤں، چاؤں ٹینکی؟ ٹینکی چاواں؟ چاؤ، میں تو چاواں۔ کیوں، تیں کیوں چاواں؟ میں نہیں کر سکدا۔ تیں کو ݙا آندا بھلا۔ چلو آ ول، توں آ۔ چلو اوویں ویسے مکی ماشاءاللہ چنڳی تھی پئی ہے۔ ماشاءاللہ۔ اے ہݨ جیڑھی آپ اللہ خیر کریسی، اے جیڑھے گند آلی سپرے کرینے کھڑے نا، اے مکی بالکل صاف کلیئر تھی ویسی۔ ایویں نا، اوندے توں بعد ول کیڑی آلی کریسوں۔ ول کیڑی آلی کریسوں۔ پہلے یعنی کہ گند آلی کریندے پئے، اوندے توں بعد اساں ول کریسوں کیڑی آلی۔ کیوں؟ اونے جیندے کول اساں سپرے چاہنے نا ڈیلر، اونے آکھے بھئی کٹھی سپرے نہیں ملاوݨی۔ یعنی کہ گند آلی تے کیڑی آلی کٹھی نہیں کرݨی، علیحدہ علیحدہ کرݨی ہے، بھئی مکی کوں ٹریس آ ویسی، مکی رک ویسی۔ اوندے توں بعد اے ہے ڈبل خرچہ پے ویندا ہے۔ اساں آکھیا چلو کوئی مسئلہ کائنی، ہیں وجہ توں اساں ایہو کریندے پئے، پہلے گند آلی کر گھنوں، ول اتوں کیڑی آلی کریسوں، چلو بھئی مکی کوں تکلیف نہ آ ونڄے، اساں ول وی تکلیف برداشت کر ویسوں، ساݙی خیر ہے، ہیں؟ ایویں؟ جی، جی۔ چلو ول سلف ماروں۔ جڑا۔ جی ہاں۔ اوئے دانی اوئے، اڄ تاں تھکیڑا تھیا کھڑا ہے وے جانا۔ ایݙو آ بابا سئیں ملک صاحب۔ چاہ ݙے چاچو کوں، پہلے میکوں پاݨی پلا یار۔ بوتل دا ڈھک کھول ݙے۔ کپ اچ پلا ݙے پاݨی۔ پٹرول کوئی شارٹ تھیا کھڑے؟ پٹرول ہے ہی کائنی تے۔ کیوں کائنی؟ ہݨ چا آئے ہو تو کوئی پتہ نہیں۔ بگی کول ہے نا۔ بسم اللہ۔ چلو، پاݨی پی گھنوں تے ول اوندے توں بعد ساکوں چاہ پلا۔ اساں آکھے ڳالھ ہے، اڄ موسم ݙاڈھا ہوندا سوہݨا تے ٹھنڈا موسم ہے، ہوا چلی کھڑی ہے، جھڑ بادل، موسم تہاکوں چیک کراؤں۔ سوہݨا سوہݨا موسم، ہوا چلی کھڑی ہے، ہیں وجہ توں بھئی چلو بھئی ٻیا نہ تے کم تے ایسٹ مک ویسی۔ ایویں آ، چاہ پا ݙتی وی اور ݙیکھیں، چاچو کوں چاہ پا ݙے۔ گیس بند کرو۔ پا بھائی چاہ۔ بس کر یار، بس کر، بس۔ کوٹھی کول پردہ تاں وݙا ہوسی تیرا۔ جی ہاں، میں ݙسینا، او ݙکھا بھائی۔ چاہ آ ڳئی۔ بسم اللہ، جئیں چاہ پیوݨی ہے تاں بسم اللہ، چاہ حاضر ہے۔ ول اساں چاہ پینے ہیں، چاہ پی تے ول ڄاݨے نا، ول دوبارہ کنڈ تے ٹینکی تے ول نالیاں دے وچ بس ڄاݨا، ویسوں پئے تے آسوں پئے۔